سلاملار، سایغیلار، عزیز دوستلار. بو جلسه پناه دؤشه‌مه‌سی هاواسینین آموزشینه باشلاییرام. نوتلارین اوزو ایله. بو هاوادا کؤکوموز سول کؤکودور. بونا قاری کؤک ده دئییرلر. تیونرله کؤکله‌ین عزیز دوستلاریمیز آلت سیملری بو حالتده کؤکله‌یه بیلرلر. اوست سیملری و اورتا سیملر. کؤکوموز بو حالتده اولدو. ریتمیمیز 6/8-دیر، بیر مقدار سرعتلی آهنگیدیر. پرده‌لریمیز سول بیات شیراز پرده‌لری یئرینده اولاجاق. یعنی، بو پرده‌لر کی عوض اولور. بیری سی پرده‌سیدیر، سی بمل چالیناجاق. بیری می پرده‌سیدیر، می بمل اولاجاق. پس سی بمل، می بمل. فا پرده‌میز ده دیز اولاجاق، فا دیز. بقیه پرده‌لر اؤز یئرینده اولاجاق. آهنگین، کل جلسه‌نین چالغیسی ایکی حالتده، آهسته ریتمینن و نورمال ریتمینن ویدئونون و جلسه‌نین آخیرینده اولاجاق. مستقیم ایندی کئچیریک آموزشینه. نوتلارین اوزو ایله میزان به میزان و مضراب به مضراب. باشلایاق آموزشه. میزان اولیمیز. چالغیسی بو حالتده‌دیر. آلتی مضراب اولدو راست چپ حالتینده. اول مضرابیمیز سولدادیر، ایکینجی بارماغی قویوروق سول پرده‌سینه. راست مضراب ووروروق. بو حالتده دقت ائله.